مروچی ہارڈ اسٹیٹ ءِ دھمکیاں مارا دیے۔ ہارڈ اسٹیٹ کنت چی؟ تئی میجر سرفراز بگٹی، اے تئی میجر مارا دھمکی دا۔ جنرل لٹل بھٹو بوتگ، آیا بلوچستان آپریشن کتا، نتیجہ چی بوتا؟ بلوچ قوم ءِ تاریخ ءَ سرپد نہیں پدا وت، پرچہ کہ وتا تاریخی نیست۔ اگر تو اے ریاست ءَ برجاہ دارگ لوٹے، اگر تو اے خود ساختہ ملک ءَ برجاہ دارگ لوٹے، گڑا ترا بلوچ ءِ خیال دارگ کپیت۔ ریاست و ریاستی ادارہانی غیر سنجیدگی ءَ تو اندازہ جت کت کنے۔ اے 76 سالان کہ جبراً، بالکل جبراً بلوچستان 48 ءَ بزور طاقت اور کنگ بوتگ، تا ہما روچ تا روچ مرچیاں اے سیاسی مخلوقات ءِ خلاف ءَ، سیاسی کارکنانی خلاف ءَ، اے غیر سنجیدہ حکمران، اے غیر سنجیدہ ریاستی ادارہ وتی مختلفیں ہتھکنڈا، وتی پروپیگنڈا، وتی انسان دشمنی، وتی بلوچ دشمنی، وتی سیاسی ورکر دشمنی ءِ پشت ءَ نہ روگا ات۔ ہر وہد ءَ بلوچ قوم ءَ دھمکی دیگ بیت، بیہار دیگ بیت، چمسور دیگ بیت، بلے ہچو نزانت۔ بلوچ قوم ءِ تاریخ ءَ سرپد نہیں پدا وت، پرچہ کہ وتا تاریخی نیست۔ آ بلوچ ءِ چک ءِ گوشان ءَ کشت، پرچہ کہ آئی ءِ چک ءِ گوشان سرا نیست۔ آ گوشان ءِ اہمیت ءَ نزانت، آ غیرت ءِ اہمیت ءَ نزانت، پرچہ یہ غیرت مان نیست۔ آ ہر وھد ءَ بیہار داں مارا۔ اچھا، تئی بیہار ما دیستگان۔ یک لٹل بھٹوئی، جنرل لٹل بھٹوئی بوتگ۔ آیا بلوچستان آپریشن کتا، نتیجہ چی بوتا؟ مرچی پدا بلوچ اتکگ۔ یک مشرفی بوتگ، آیا بلوچا مکا پیش داشتا، مکا۔ مرچی بلوچ اولا تنہا بوتا، مرچی چکی ہمراہاں۔ کجا بوت مشرف؟ کجا بوت؟ انو یا باجوہ یوں استا، باجوہ ڈاکٹرے نے بلائیں مشہور کتگ ات، سری شت یک بر اعظم یا جزیرہ زرتگ و نشتگ ہمودا۔ اور تو مرچی ہارڈ اسٹیٹ ءِ دھمکیاں مارا دیے۔ ہارڈ اسٹیٹ کنت چی؟ تئی میجر سرفراز بگٹی، اے تئی میجر مارا دھمکی دا۔ تئی میجر بلوچ ءِ ورنا ءَ نزیک اتک کت نہ کنت، دیما آئی ءَ مجال نہیں کہ بوشتی۔ تئی دھمکیاں ما نہ ترسیں۔ تو وتی ہی ہارڈ ریاستی پالیسیاں، وتی ڈاکٹرین ءَ وتی کرا بدار۔ تو ہمینچو سخت بے، بلوچ نوجوان چلو گیشتر سخت با۔ البتہ، البتہ اگر تو راہ کشگ لوٹے، اگر تو اے ریاست ءَ برجاہ دارگ لوٹے، اگر تو اے خود ساختہ ملک ءَ برجاہ دارگ لوٹے، گڑا ترا بلوچ ءِ خیال دارگ کپیت۔ انچو کہ یک دوستے ءَ گوشتگ ات، 43% بلکہ 47% ہم دعویٰ کناں بلوچ۔ ایشی ءَ چہ بغیر تو ہما جانور بے کہ دست پاد تیزا برتگ ءَ، تو ہچی نہیں۔ ایشی ءَ ناراض مکن۔ اگر تو لوٹے، راہ کشگ لوٹے، انگت تئی واسطہ گنجائش است۔ شرط اش انت کہ برابری ءِ بنیاد ءَ بیا گوں ما گپ بجن۔ برابری ءِ بنیاد ءَ کالونیزم من نہ مناں۔ تئی کالونی نہ من، تو غلامی ءِ، غلامی ءِ، غلام من قبول نہ کناں۔ اگر تو راہ کشے، بیا بلوچانی تاسکیں بچاں، بازیاب کن، سیاسی ماحولے پیدا کن، انچیں ماحولے پیداک بکن کہ بلوچ نوجوان ءَ بھروسہ تئی سرا بہ بی۔ واجہ ما پیر بوتگیں، مئے دست ءَ نہیں، قیادت ءَ ہی نوجوان کنگا ایں، ہی چوکی کنگا ایں، اے ورنائی کنگا ایں۔ بیا گڑا یہ گپ جنگو۔ او آیا دم پر تو گپ جت نہ کنے، آیا پیار بدے۔ گپ ما کنگ نہ لوٹاں کہ دگہ مقرر ہستاں۔ پدا ما سر گشاں کہ مئے احتجاج جاری بی، ڈاکٹر مہرنگ، بی بی سمی، و اے دگہ مئے چوک تک یاب نہ بنت، مئے تحریک جاری بیت۔ انشاءاللہ پوشی مئے لانگ مارچ بیت۔ ما رویں کوئٹہ، ما نندیں، اے میجر سرفراز ءَ ما چاریں ہرچی طاقت ہستی پیش بداری، بلوچ وتی طاقت پیش بداری۔ مہربانی۔